وشي وبلا فتنة راوتي داك الكردي سي مولا مولا علي كردي في جني كان دا دا تشوف ولا سركار رور دي دوي منو سكايدا ويجي دي تشارا غان ودي لندا ودي داك ودي داك دا عرب علماء بخبري كريد دي سعودي عرب كي نيوي شيء ودلت مدينة كي دا قصة شتاتك لتا ودا خيالو جدام كسي دا قصو والد بوئی تو خیلی علاجی ہو لے کو واپسی ہو لے حیرانی مزب تیے بازو خلق کو تیچی او سڑے وہ تو قرآن و حدیث بینی دا اگر سرے طبیعت بن لئی جو سڑے دا قیسے کی دا دروگو دا بس باقا پسی برا بائی دا اللہ نے یر پکار چا او دا ہری خبری تحقیق پکار دے ہر آواز کون کی بسی مزہ دزان نے امام جوڑا حق الاستعمال ہوا قرآن و حدیث تا گورا جی سو یو سڑے را گئے ویزا جی ما لڑاندر آولی استرگی بیکار شروع کیا ما لکانر آولی غبین بیکار شروع تو بس روان شی تو خود دی سڑی اصل نسل کو گورا کیا نا دا سڑے عالم دے کا نا دے دے کا عالم دے دے دا کمزین فارغ دے دا عقید سدا دا منحج سدے دے دے سا مطلب دے سا مطلب نہیں کہنا ورزہ پسی سم خیال لے نو تحقیق کوئی رونو طور دے زمان دا نصیحت تے زمان گورے پا دی اخپلو پختنو باندی خصوصاً نو بے عمومن پا طور مسلمانو باندی ازرس ہوئی زکر منگ دا قسم خبری کو یعنی کہ ہر قسم مولا دے کہ قبوری دے و کہ صوفی دے و کہ ہر سوک دے زمان گو سرس ذاتی دشمنی ہو نیشتی چا سر خبر دیده پارا کوچی چرت زمنگ دی مسلمانانو دا دین خراب نیشی چرت عقیده خراب نیشی چرت منحج گڑ وڈ نیشی دا گیده پارا دا خبر کوونو اللہ دی زمنگ دی ایمانونو دا عقیدو حفاظتو کی